اوست احوال، 12 فروری 2020۔ برین ٹیومر ءِ نادراہ عبداللہ ولد اللہ داد کوش کلات تربت تمپ ءِ نندوک انت کہ دیر انت برین ٹیومر ءِ نادراہ بوتگ ءُ اوست ءَ دست گپتگ ءُ کراچی ءَ میمن ہسپتال کراچی ءَ ایڈمٹ بوتگ ءُ مرچی چہ اوست ءِ نیمگ ءَ آئی ءِ آپریشن بوتگ ءُ الحمدللہ مرچی آئی ءِ آپریشن سوبمند بوتگ ءُ اے وھدی کراچی ءَ میمن ہسپتال ءَ ایڈمٹ انت، بزاں داخل انت۔ انچوش کہ چہ شمئے کمک ءَ عبداللہ ءِ آپریشن سرجم بوتگ ءُ گوں شما مزید دزبندی انت کہ اوست ءَ گیشاں چہ گیش کمک بہ کن ات تاکہ اوست درستیں نادسترس ءُ نادراہانی علاج ءَ بہ کنت۔ اوست ءِ حسابدار اکاؤنٹ نمبر PK63JSSBL9173000001461477، عبدالمجید صالح، JS بینک برانچ گوادر۔ ءُ اوست ءِ رابطہ نمبر، مجید صالح نمبر 03242036022، عبدوس نور 03342832185۔ دومی حال، نذیر عرف کاکا پسینہ تمپ ءِ نندوک انت ءُ دوئیں پاداں چہ معذور انت ءُ دیر انت کہ لوگ ءَ دیوالے پاد ءِ سر ءَ کپگ ءَ دوئیں پاد ءِ پدرد بوتگ انت ءُ اوست ءَ چہ آئی ءَ دست گپتگ ءُ اوست ءِ میڈیکل ٹیم ءِ باسک ادریس بلوچ آئی ءِ ہمراہداری کنگ ءَ انت ءُ اے وھدی کراچی ءِ ہسپتالے ءَ ایڈمٹ انت ءُ مرچی چہ اوست ءِ نیمگ ءَ آئی ءِ یک پادے ءِ آپریشن بوتگ ءُ دومی پاد ءِ گوات انت، پمشکا دنی وھدی پاد ءِ آپریشن نہ بوتگ ءُ انشاءاللہ زوت دومی پاد ءِ آپریشن بیت ءُ گوں کلیں بلوچ راج ءَ دزبندی گیش کمک بہ کن ات دانکہ اوست درسیں نادسترسیں نادراہانی علاج ءَ بہ کنت۔ اوست ءِ حسابدار اکاؤنٹ نمبر PK63JSBL9173000001461477، عبدالمجید صالح، JS بینک برانچ گوادر۔ اوست ءِ رابطہ نمبر مجید صالح ءِ 03242036022۔ عبدوس ءِ نمبر رابطہ 03342832185۔ شنگکار عبدوس نور بلوچ، جہد پہ ہرکس ءَ، اوست پہ بیوس ءَ، اوست ویلفیئر آرگنائزیشن بلوچستان۔ ایش اتاں مرچیگیں حال۔